مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان، ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان. تون جي گڏ گڏ هجين، تون جي گڏ گڏ هجين، پوء مان آهيان، ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان. اسلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان اسپيشلي جناب پنهنجي گهر وارن سان سو جٿي هجو خوش هجو آباد هجو منهنجون دعائون منهنجو پيار منهنجي محبت ۽ رات جا هي ٻه ڪلاڪ اوهان سان گڏ گڏ هوندا آهن آفٽر لانگ ٽائيم ڪافي عرصي کان پوء آئون لائيو آيو آهيان ۽ لائيو اڄ ڪنداسين کوڙ ساريون ڪچهريون کوڙ سارا تجربا توهان سان شيئر ڪنداسين ڇو ته مان ٽپال ميزبان جو خوبصورت شو جشن جمالو جيڪو سنڌي ميڊيا جو تمام وڏو گيم شو آهي اهو ڪرڻ ويو هوس ۽ توهان ڏسندا هوندو ٻنهي چينلز تي توهان ڏسندا هوندو سنڌ ٽي وي تي به اينڊ ڪي ٽي اين تي به پر تمام زبردست شو هيو ۽ I hope ته توهان کي ضرور اهو پسند آيو هوندو ۽ ان سان گڏ گڏ جناب مان توهان کي ڏاڍو مس ڪيو ريئلي سڀني کي تمام گهڻو مس ڪيو جيڪي به منهنجا ريگيولر ڪالر آهن انهن کي تمام گهڻو مس ڪيو جيڪي به منهنجا نوان نوان ڪڏهن ڪڏهن ڪالر ايندا آهن انهن کي مون مس ڪيو ۽ کوڙ ساريون جيڪي محبتي ماڻهو رات جي پهر ۾ ڪچهريون ڪندا آهن ڳالهيون ٻڌائيندا آهن گانا ٻڌائيندا آهن انهن سڀني کي مون ڏاڍو مس ڪيو سو I hope ته توهان به مس ڪيو هوندو مون کي ۽ منهنجي هن شو کي ڇو ته رپيٽ ته هلي پيو شو پر لائيو نه هيو ته اڄ پاڻ لائيو اچي چڪا آهيون ۽ لائيو جو جيڪا شروعات ٿي آهي اها ڏاڍي زبردست طريقي سان ٿي آهي ڇو ته لائيو اها ئي ٽيم عرفان مون سان گڏ آهي نعيم مون سان گڏ آهي اڄ توفيق مون سان گڏ آهي سو اڄ ڪافي عرصي کان پوء جڏهن مون شو ڪرڻ آيو ته مون عجيب عجيب پيو لڳي يار ڇا ڀلا ڪيئن ٿي ويو آهي ڪيئن سلسلو ڪيئن ٿي ويو آهي سو توکي لڳي پيو عجيب عجيب عرفان ها نه عجيب عجيب لڳي پيو هن به لائٽون جو منهن هوڏي ڦيرائي ڇڏيو آهي اڃا تائين سڌو ڪرايانس ٿو پر پاڻ هلون ٿا في الحال سٺي سهڻي صوفي ڪلام جي طرف ڇو ته هن پروگرام جو جيڪو آغاز ٿيندو آهي اهو ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندو آهي سو اڄ به خوبصورت آواز سان خوبصورت ڪلام سان آغاز ڪنداسين هن خوبصورت محفل جو ڇو ته صوفي ازم کي سمجهڻ ڏاڍو ڏکيو آهي پر جيڪو ماڻهو صوفيت کي سمجهي ويو اهو پنهنجي هن خوبصورت دنيا کي سمجهي ويو ڪائنات کي سمجهي ويو ڌمال هلائينداسين اڄ ڪا زبردست نئين ڇو ته لال شهباز قلندر جو ميلو لڳو پيو آهي ته ڪا خوبصورت ڌمال اڄ هلائينداسين ۽ آئون رڪويسٽ ڪندم پنهنجي ٽيم کي ته ڌمال هلايو زبردست قسم جي ته جيئن سيوهڻ جو ميلو سيوهڻ جو هي عرس جيڪو لال سائين جو آهي اهو به اڄوڪي شو ۾ اسان ان تي به ڪچهري ڪيون ڪافي ماڻهو آهن جيڪي ميلي تي ويندا آهن عرس مبارڪ تي ويندا آهن لال شهباز قلندر تي ويندا آهن پوري دنيا مان ڪٿان ڪٿان ماڻهو ايندا آهن سو اڄ خوبصورت ڌمال آهي اوهان سڀني پنهنجا ڌمال آهي نعيم ڪهڙي ڪهڙو ڪلام آهي آواز ڪون پيو اچي آئي بي ۾ ها ڌمال هلايو لال شهباز قلندر جي دمادم مست قلندر سو پاڻ اڄ ڌمال سان آغاز ڪنداسين پنهنجي هن خوبصورت محفل جو پر ان سان گڏ گڏ مان ضرور اهو چوندم ته محبتون ورهايو پيار ورهايو ۽ محبتون ۽ پيار ۽ خوشين ۽ خوشين جي احساس ۾ جيڪا طاقت آهي اها دنيا جي ڪنهن به شيء ۾ طاقت ناهي ۽ هن ڀيري ڪافي مون کي نوان دوست مليا جيڪي مان پنهنجي ان ٽرپ تي جنهن مهل ٽوئر تي نڪتم ته ڪافي دوست مليا انهن جو به توهان سان آئون دمادم مست قلندر بابا عابده پروين جو ڪلام هلائي ڇڏيو ڌمال هلائي ڇڏيو مهرباني ڪيو آواز اچي ٿو منهنجو نعيم صاحب توهان ڏي ها ها ريڊي آ ريڊي آ ها ان کي توهان بلڪل ته مان ڳالهه پئي ڪئي ته مونکي ڪافي اهڙا دوست مليا جيڪي نوان نوان دوست مليا، پراڻا دوست مليا، ڪافي محبتون مليون، ڪافي ڪچهريون، گهوٽڪي جا پيڙا به کاڌاسين اينڊ لاڙڪاڻي جي جيڪا کوپري واري مٺائي آهي اها به کاڌيسين ۽ ان سان گڏ گڏ ٻيا به کوڙ سارا جيڪي مشهور جيڪي ترين جيڪي هر شهر جون شيون هيون اهي کاڌيوسين سو ضرور توهان به انجواء ڪندا هوندو هن خوبصورت شين کي محفلن کي ڇو ته اسان جي سنڌ جا جيڪي شهر آهن اهي ڏاڍا سهڻا شهر آهن ۽ اتان جي ڪا نه ڪا شيء ضرور مشهور آهي سو اڄ توهان جي جيڪا ڪچهري توهان سان ڪنداسين توهان جي شهر جي ڳالهه ڪنداسين توهان جي ڳوٺ جي ڳالهه ڪنداسين توهان جي ڳوٺ جي شهر جي جيڪا شيء آهي ڪهڙي مشهور آهي ان جي به ڳالهه ڪنداسين سو پاڻ هميشه وانگر هن پروگرام ۾ لائيو ڪالز ته هونديون ئي هونديون آهن پر مان چوندو آهيان ميسيج ضرور ڪندا ڪيو دوست جيڪي ميسيج ڪندا آهن اهي مونکي منهنجي پيج تي ميسيج ڪندا آهن جنهن جو نالو آهي راجا ميمن ۽ راجا ميمن جو جيڪو پيج آهي ان تي توهان ميسيج ڪري سگهو ٿا ۽ يار ڌمال هلايو نه ڪا ڀائي دمادم مست قلندر لکو آپ آ جاؤ گا عارف ڀائي ڪيا هو گيا يار آپ مذاق ڪر رهي هين ڪيا ڪر رهي هين چلو ڀائي ته پاڻ ڇا ڪيون اسان جي ٽيم آهي ان کي سمجهائڻو پوندو ڌمال لکو گي آپ ڌمال آ جائي گي ڪوئي نه ڪوئي ڌمال لک لو سو ڳالهه اها آهي ته جيڪي به شهر آهن اهي ڏاڍا زبردست شهر آهن سهڻا شهر آهن، مٺڙا شهر آهن، پيارا شهر آهن ۽ جيئن سکر آهي، مورو آهي، نوشهروفيروز آهي، دادو آهي ۽ دادوء ۾ مان ڏاڍو زبردست دوستن سان ڪچهري ڪئي، رات جو محفل هنئي سين، ٻالڪ سنڌي سان ڪچهري ٿي اتي ۽ کوڙ ساري ڪچهري ٿي. پاڻ هاڻي هلون ٿا هڪڙي خوبصورت ڌمال جي طرف، پيارو آواز پيارو انداز آهي، لال شهباز قلندر تي به مان ويو هوم ته ضرور ڌمال کي انجواء ڪندا ۽ هن وقت ميلو جيڪو آهي سو لال شهباز قلندر جو هلي رهيو آهي، سڀاڻي بلڪل موڪل به آهي ته ان جي ڪري توهان هن ڌمال کي انجواء. هائي هائي. منهنجا محبوب صنم توکي آ سر جو قسم. واه واه welcome جي اگين خوش آمديد ڀليڪار ۽ اڄ مان ڳالهه اهڙي به ڪيم پر مون چيو هل ٺيڪ آهي اڄ پنهنجي ٽيم کي ضرور ياد ڪيون ڇو ته يادون جيڪي هونديون آهن اهي ڪمال هونديون آهن هن دفعي 40 ڏينهن جو سفر هو 36 ڏينهن جو سفر هيو ۽ 36 ڏينهن ۾ اسان سڄي جيڪا ٽيم هئي اسان جي سنڌ ٽي وي جي ۽ ايڏي زبردست ٽيم ڪم ڪيو جيڪو ريئلي معنيٰ خبر ئي نٿي پئي ته اسان ايترا شوز ڪري آيا آهيون ۽ پوري سنڌ ۾ شوز ڪري آيا آهيون سو سڄي ٽيم هئي ان ۾ جنهن ۾ حيدر ڇڄڙو ان کي ليڊ پيو ڪري نوين صاحب جيڪو آهي اهو ليڊ پيو ڪري حيدر وري اتي گرائونڊ تي هيو آفتاب تنيو توفيق سلمان رند اسان جو هي منهنجو جيڪو ڪيمرا مين سرٽيفڪيٽ مليو اٿس ايوارڊ مليو اٿس عرفان ۽ عرفان ڪيئن پيو محسوس ڪرين ها ۽ ان سان گڏ گڏ اها اها ئي حقيقت هوندي آهي مظهر هيو ظهير هيو ۽ سيٽ ڊزائنر منيب هيو پنهنجو سيٽ ڊزائنر نالو ڇا آهي شهزاد ها توفيق شعيب هيو ۽ ان سان گڏ گڏ دولت هيو ڪافي ماڻهو هيا جيڪي پوري ٽيم سان گڏ هليا ڏاڍو مزو آيو سو 02135122964 ٽيليفون نمبر آهي جناب ان نمبر کي توهان ڊائل ڪندو ۽ محفل ۾ ڪچهري ڪندو کوڙ سارا گيت گانا به ٻڌائي سگهو ٿا سو وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. اري ابا خوش آهين مختيار رستماڻي. خير دعائون آهن راجا سائين توهان ٻڌايو خوش آهيو. چاڪ چڱو ڀلو توکي اسان جو انتظار هيو يا نه هيو. زبردست ڏاڍو انتظار هيو بيچيني سان. توکي ياد آئي اسان جي يا نه آئي صحيح صحيح ٻڌاء. سائين ڇا ٿا پڇو ڏاڍي يادگيري آئي تمام گهڻي اڄ ته خوشي ٿي آ حد کان وڌيڪ توهان کي مبارڪون هجن واپسي جون. مهرباني هڪڙي گلا توسان آهي دادو اسان آياسين تون ملين نه. يعني طبيعت صحيح ڪانه هئي ۽ طبيعت توهان بس جو ادا جيڪو پروگرام هيو نه. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي هلو ٻيو ٻڌاء ڇا حال احوال آ سڀ خير آ خوش ويٺو آن طبيعت ٺيڪ آ. الله جا احسان آهن دعائون آهن توهان خوش آهيو. مهرباني مهرباني مختيار رستماڻي سيوهڻ ميلو لڳو پيو آهي لال شهباز قلندر جو عرس مبارڪ آهي ضرور ويا هوندو توهان. نه وڃڻ ڪونه ٿيو آهي رش آهي تمام گهڻو عرس کان پوء وينداسين. اڇا عرس کان پوء ويندو چلو زبردست زبردست ٻيو ڇا حال احوال آهي سڀ خير لڳو پيو آهي سڀ سيٽ آهي سنڌ ٽي وي هلي پيو پروگرام ڏسو پيا اسان جا. ها سائين توهان جا پروگرام سٺا رپيٽ ۾ هلن پيا اڄ هن مهل توهان کي لائيو ڏٺوسين ڏاڍي خوشي ٿي آهي وري توهان سان ڳالهايون به پيا. فرق ڪهڙو آهي چينجنگ ڪهڙي آهي آئون ٿلهو ٿي آيو آهيان آئون سنهو ٿي آيو آهيان. سنها ٿي ويا آهيو ٿورو. ٿورو سنهو ٿي ويو آهيان سٺو ٿي ويو آهيان معنيٰ. ها سواٽ سنها ٿي ويا آهيو. ويٽ ٿورو ويٽ ٿورو مون گهٽايو آهي پاڻ. ها گهٽايو فيس مان لڳي ٿو ائين توهان ٿورو گهٽ. چلو گريٽ زبردست مختيار رستماڻي واهي پاندي آ ڇا حال آهن موسم ٿورو چينج ٿيو آهي وائرل ٿورو هلي پيو مونکي مان جيئن موٽي آيم نه ته ڏاڍو بخار ٿي ويو پر مون هاڻي وڃي پاڻ پنهنجي پيرن تي پهتا آهيون منهنجو اڄ با شو ڪيون ٿا ڪچهري ڪيون ٿا ناظرين پنهنجن سان. ماشاءالله مهرباني توهان جي توهان سڄي سنڌ کي سڄي سنڌ کي ياد آهيو. مهرباني مهرباني چلو ٻڌايو ڪجهه ڇا ٿا ٻڌايو اڄ آيا آهيو. ها شعر هڪڙو. ها هي فريم ڪيترو آ نعيم. ساري ساري رات روتي رهتي هين رلاتي رهتي هين. ها ها نعيم هي فريم ساري رات روتي رهتي هين رلاتي رهتي هين ڌڪي لکي هين ڪرم مين جو کاتي رهتي هين. واه واه. نا ڪوئي هساني والا نا نچاني والا هم ڪو. خود ڪا هاٿ پڪڙ ڪي خود ڪو نچاتي رهتي هين. واه ابا ڪهڙي فريم تي آهين نعيم ڳالهائيندي مون سان تون. هم اتني پاگل هو گئي تيري جاني ڪي بعد. ها هن تي ڳالهاء. هم اتني پاگل هو گئي تيري جاني ڪي بعد ڪي بجهي هوئي ديون ڪو بجهاتي رهتي هين. واه. مهرباني. مهرباني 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 ڪيا ڪرين ڪيا ڪرين ڪيا ڪرين شام سي آنک مين نمي سي هي آج ڦر آپ ڪي ڪمي سي هي هائي هائي شام سي آنک مين نمي سي هي آج ڦر آپ ڪي ڪمي سي هي اري دفن ڪر دو همين ڪي سانس آئي نبض ڪجھ دير سي ٿمي سي هي ڪيا ڪرين ڪيا ڪرين welcome again اجي مختيار رستماڻي مون سان گڏ گڏ هو thank you very much Mukhtiar اوهان پروگرام ۾ شامل ٿيا هن کي کولي ڇڏ نعيم ته مون کي ٿوري خبر پئي تنهنجي هيڏانهن جي ائين ٿو لڳي ته ڪير آهي ئي ڪونه ڄڻ سو خير توفيق اڄ موبائل ورتو آهي نئون ۽ وڊيوز ٺاهي پيو ۽ ڏاڍو زبردست رزلٽ آهي ها شيئر به ڪري پيو ۽ شيئر ٻڌايان توکي ها نئين توفيق جي لاء شيئر آهي ته ايسي هي محبت ڪي سزا ديتي هي دنيا اري مر جائين تو جيني ڪي دعا ديتي هي دنيا هم ڪون سي مومن ٿي جو الزام نه سهتي پٿر ڪو ڀڳوان بنا ديتي هي دنيا ايسي هي محبت ڪي سزا ديتي هي دنيا. يه الزام محبت ڪا هي دکانا نه ڪسي ڪو. يه الزام محبت ڪا هي دکانا نه ڪسي ڪو، لاڪر سر بازار سجا ديتي هي دنيا، اري ايسي هي محبت ڪي سزا ديتي هي دنيا. هاء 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 ڪيا ڪرين ڪيا ڪرين ڪيا ڪرين. آئو گڏجي وٺون ٿا ڪال جي. السلام عليڪم. وعليڪم السلام جناب. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام ڪير آ؟ علي رضا لغاري. ڪير؟ علي رضا لغاري. ابا لغاري صاحب تنهنجو آواز ڪٽجي ٿو منهنجا راڻا. نيڪسٽ ڪال وري ڪال ڪجانء ٺيڪ آهي. اڇا جي جنهن جو جنهن جو سگنل جنهن وٽ پرابلم آهي اهو ڪوشش ڪري ته اهڙي جڳهه تي هليو وڃي جتي سگنل اچن ٺيڪ آهي سگنل ايندا ته توهان جو آواز مون تائين صحيح پهچندو منهنجو آواز توهان تائين صحيح پهچندو باقي سگنلز کان بغير زندگي اڌوري آهي مان چوندو آهيان اڄڪلهه مهمان اچي ان کي چانهه پڇو نه پڇو پر ان کي وائي فائي جو پاسورڊ ضرور ڏيو اهو توهان کان وائي فائي جو پاسورڊ ضرور وٺندو ڀلي ان کي چانهه پيارو نه پيارو هڪڙي ڪال وٺون ٿا اسلام عليڪم. ادا مونکي راجا ڀائي سان ڳالهائڻو آ. ادي آئون ڳالهايان پيو منهنجي ڀيڻ ڪير پئي ڳالهائين ڪٿان پئي ڳالهائين. ادا مان ڳالهايان پئي جيڪو آ سو ميرانپور کان مسز منظور. ادي مسز منظور کي ڀلي ڪار ٿا چئون منهنجي ڳوٺ جي پاسي ۾ مان ڪنڊياري جو آهيان توهان ميرانپور مان آهيو توهان کي ڀلي ڪار ٿا چئون پاڙيسرين کي. ها ادا مهرباني. خوش آن ادي مسز منظور چاڪ چڱي ڀلي آن. ها ادا خير توهان ٻڌايو. مان بلڪل ٺيڪ ٺاڪ آهيان پهريون دفعو آيا آهيو منهنجي شو ۾. جي جي پهريون چڪر آيا آهيون ادا ٻيو سڀ خير آ خير سان عمرو ڪري آيا آهيو. الحمدلله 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 عمرو ڪري آيم وري آئون شوز ڪري آيس جشن جمالو. ماشاءالله اڄ توهان جو لائيو شو ڏٺو مان چيو ڀلا ادا سان ڳالهايان. نه نه ضرور ضرور مهرباني توهان جي توهان ڳالهايو سٺو لڳو ۽ ڇا ڪندي آ منهنجي ڀيڻ. ادا بس پنهنجو هائوس وائيف آهيان. هائوس وائيف آهيو ماشاءالله شو منهنجا ڏسندا آهيو هونئن. ها توهان جو شو ڏسندا آهيون هو جمالو به ڏاڍو مزو ايندو آ. ها زبردست مهرباني ڪيئن لڳو توهان کي هن دفعي جشن جمالو. ادا ڏاڍو شو ڏاڍو ڀلو لڳو ڪاش توهان اسان جي ميراپور ۾ شو ڪيو اسان به اسان آياسين ميراپور ۾ ته ڪون ڪيوسين شو منهنجي خيال سان ڀريا ۾ هيو شو ڀريا ۾ هيو وري خيرپور ميرس ۾ هيو. اڇا صحيح ادا توهان کان هڪ رڪويسٽ آ مهرباني ڪري ڪشش ڪي ٽي اين وارن کي ته چئو ڪشش ڪي ٽي اين کولين رمضان ٿو اچي. اڙي ادي هاڻي اهو انهن جو مسئلو آ اسان جو سنڌ ٽي وي ته هلي پيو نه توهان وٽ. ها صحيح پر هاڻي اهي اهي ڄاڻن انهن جو مسئلو آ اسان کي سنڌ ٽي وي بابا کليل ملي ٿي اوڪي آ. توهان کي رمضان ۾ کوڙ سارا پروگرام هتي به ڏسڻ جي لاء ملندا. رمضان ٽرانسميشن به ملندي، رات جو منهنجو گيم شو به هوندو دمادم سنڌ اهو به ڏسجو مزو ايندو توهان کي. ڪچن جا اسان جا پروگرام جيڪي هوندا ڏاڍا زبردست اسان وٽ شيف واپس اچي ويو آهي پنهنجو فيصل ان جو ڏاڍو زبردست پروگرام آهي اهو به توهان ڏسندا. رمضان ۾ کوڙ سارا خوبصورت پروگرام هوندا سنڌ ٽي وي تي ضرور ڏسجو ٺيڪ آ. ها ادا راجا ڀائي اڄ ڀلا ممتاز مولائي جو گانو ته ٻڌرايو. هلو هلو ٺيڪ آ ادا ممتاز مولائي جو لڳائي ڇڏجو حاضر حاضر حاضر. راجا ڀائي هينئر ٻڌرائجو. هينئر ٻڌرائيندومانء ٽينشن نه کڻ زندگي ۾ اوڪي باء. ادي اسان سان گڏ گڏ ئي مسز منظور فرام محرابپور محرابپور ڏاڍو سٺو سهڻو شهر آهي اسٽيشن به آهي محرابپور ۾ ۽ جتي اسٽيشن هوندي آهي جنهن شهر ۾ ان شهر ۾ ماڻهو اتان جا اسٽيشن تي وڃي ويهندا آهن وڃي پنهنجو هڪڙو چوندا آهن نه ٽائيم اسپينڊ ڪندا آهن هڪڙو پيس فل ماحول ريل گذرندي آهي ڪنهن مهل ڪجهه ڪنهن مهل ڪجهه ته پاڻ هڪڙي خوبصورت گاني طرح سان پيارو آواز پيارو انداز آهي شمن ميرالي جو سرائيڪي آواز سرائيڪي انداز آهي ياد تيڏي ياد تيڏي شل نه ميڪون آوي سڄي رات روندا ميڪون ڪير پرچاوي انجواء this track. ها يار سڄڻ ڪر پورا سخن ماهي مون هل نه ته مر ويسان. نه ڏي غم تي غم وڏي سور ستم هي تيڏي قسم نه ته مر ويسان. آ جلدي آ ميڪون ڳل لا. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار ٿو چوان خوش هجو آباد هجو سدا سلامت هجو اوهان جو پيار محبتون هن پروگرام ۾ هونديون آهن شامل ميسيج تمام گهڻا آهن دوستن جا پر مان ميسيج ٿوري دير کان پوء پڙهندم ڇو ته ڪافي عرصي کان پوء توهان سان ڪچهري پئي ٿئي لائيو ڪچهري پئي ٿئي ڪالز گهڻي کان گهڻيون وٺنداسين اڄ اختر بروهي به ميسيج ڪيو آهي اڄ چيائين ته سائين ڪافي عرصي کان سنڌ ٽي وي هلي ڪونه پئي پر هاڻي هلڻ شروع ٿي ويو آهي اسان وٽ ڪيبل تي تو سڌا تير دل تي هلائي هليو ويو سڌا تير دل تي هلائي هليو ويو مون کي پنهنجو جلدي بڻائي هليو ويو هاڻي وڃڻو آهي مليو موقعو ايندس ها هاڻي وڃڻو آهي مليو موقعو ايندس پنهنجو هٿڙو مون کان ڇڏائي هليو ويو. ڊگها وار جنهن جا سوين نانگ ڪلهن تي. ڊگها وار جنهن جا سوين نانگ ڪلهن تي منهنجي دل جي ڌڙڪن وڌائي هليو ويو. هاء هاء توکي پنهنجو اختر ڪري ويٺو آهيان اها ڳالهه سڀ کي ٻڌائي هليو ويو. واه سائين واه زبردست اختر حسين بروهي صاحب. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ الحمدلله ادا ڪير پيو ڳالهائي؟ ادا عبدالرحمان پيو ڳالهايان فيصل آباد کان ڀائو. عبدالرحمان فرام فيصل آباد ڪهڙا حال آهن عبدالرحمان خوش آهيو چاڪ چڱا ڀلا. جي الله جو شڪر آ فرسٽ ڪلاس توهان ٻڌايو خوش آهيو ڪهڙا بلڪل ٺيڪ ٺاڪ آهيان عبدالرحمان ڇا ڪندا آهيو توهان فيصل آباد ۾. بابا پرائيويٽ جاب ڪندا آهيون مان توهان جو ريگيولر ڪالر هيس پر اهو جيئن ڀائو عبدالروهي توهان هاڻي ميسيج ڪيو نه ته جيئن سنڌ ٽي وي چينل بند ٿي ويو ڪيبل تي ان ڪري مون وٽ بند ٿي ويو پوء توهان جو ڪونه هاڻي هلي ٿو پيو هاڻي هلي ٿو پيو. ها هاڻي هلي ٿو هاڻي هلي ٿو. چلو زبردست توهان کي ڀلي ڪار ٿا چئون دل جي گهراين سان خوش آهيو چاڪ چڱا ڀلا. جي الله ڪيئن آ موسم فيصل آباد جو. فيصل آباد گرمي ٿي ويو آ. گرمي ٿي آ فيملي اتي ئي آ توهان سان گڏ يا فيملي. نه مان پاڻ ڇڙو آهيان باقي چاچي سان مان گڏ رهندو آهيان منهنجو چاچو چاچي وارن سان گڏ رهندا آهيو اڇا زبردست زبردست چاچو به ڏاڍو زبردست رشتو آ زندگي جو. ها بلڪل سائين بلڪل چاچو به ابي وانگر آ. ها چلو ٻڌايو ڪجهه گا. توهان کي مبارڪون هجن توهان کي لک لک عمري جون. خير مبارڪون خير مبارڪون رات توهان جو شو ڏسون پيا توهان جو ڪو پراڻو شو هو مان چيو رات ڀائو چئي پيو ته مان اڃا پرينء عمري تي ويندس هينئر لائيو لڳو پيو آ. نه نه مان عمري تان ٿي آيم عمري کان پوء وري شو هيو منهنجو جشن جمالو سنڌ ٽي وي جو اهو شو ڪيو پوري پوري سنڌ ۾ شوز ڪيا ها مهرباني مهرباني ٻيو ڇا حال احوال آ سڀ خير آ. جي جي الله جو شڪر آ. مهرباني ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾ آيا آهيو فيصل آباد کان. جي گانو فيصل آباد کان مان آهيان باقي هونء مان بيسيڪلي ڪنڊياري جو آهيان توهان جو مان ٻڌو ته توهان به چيو مان ڪنڊياري جو آهيان. ڳوٺ جا آهيو ويري گڊ زبردست زبردست ڳوٺ جا. چلو ڪنڊياري وارا ڏاڍا سريلا هوندا آهن ڪجهه ٻڌائين ڪو گيت غزل گانو. جي بلڪل بلڪل استاد شاهد ٻٻر جو مان توهان کي ٻڌايان ٿو منهنجو فيوريٽ سنگر آهي. ٻڌايو ٻڌايو. مون سان هيڏا وڏا قول ڪيا هئي مون سان هيڏا وڏا قول ڪيا هئي واعدن جو ڀرم تو رکيو نه تو قسم ها کنيا پيار ۾. واه. تو قسم ها کنيا پيار ۾. تو قسم ها کنيا پيار ۾، تو قسم ها کنيا پيار ۾، تو قسم ها کنيا پيار ۾، ڇو انهن جو ڀرم تو رکيو نه، مون سان هيڏا وڏا قول ڪيا هئي. واعدن جو ڀرم تو رکيو نه. ۽ اڳتي هلي. هلي هلي سائين هلي. ايئن مناسب نه هئي جيئن ڪئي تو مون سان. ها. منهنجي حد کان گهڻي راجا دل هئي توسان. واه سائين واه واه سائين واه. ها پراڻا پنهنجا واسطا ها پراڻا پنهنجا واسطا. واسطن جو ڀرم تو رکيو نه. واه سائين واه. ايڏا وڏا قول ڪيا هئي. هاء هاء. واعدن جو ڀرم تو رکيو نه. واه سائين واه واه سائين واه مزو اچي ويو زبردست زبردست thank you. Thank you ادو اسان سان گڏ گڏ ڀئي فيصل آباد ۽ الائي ڪنهن قول واعدا قرار ڪيس وري انهن جو ڀرم به نه رکين سو قول واعدا قرار جيڪي ڪندا آهن اهي جيڪي سچا واعدا ڪندا آهن اهي نڀائيندا آهن باقي جيڪي چوندا آهن ته ڪوڙا واعدا ڪندا آهن يا ڪوڙا قسم کڻندا آهن يا بار بار قسم کڻندا آهن اهي هميشه. هٿ ساٿ ڇڏي هليا ويندا آهن رستي ۾. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ منهنجا سائين؟ محمد عثمان چنا پريتم آباد کان. ڪهڙا حال آهن چنا صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. سڀ خير دعا آهي الحمدلله توهان ادا ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ welcome ڀليڪار خوش آمديد مس ته ڪيو هوندو توهان مون کي. ها راجا ڀائي ڏاڍو مس ڪيو. ها توهان کي مان به ڏاڍو مس ڪيو پنهنجي ريگيولر جيڪي به ڪالرس هيا. ها بلڪل اها صحيح ڳالهه آ توهان جي ۽ ٻيو جشن جمالو توهان جو پروگرام ڏسندا هئاسون سڪ لهي ويندي هئي. ها مزو اچي پيو ڪيئن پيو پروگرام هلي. ها مزو پروگرام سائين توهان جا بهترين ۽ انهي ۾ توهان جيڪو آ نه پرفارمنس ڏاڍي بهترين پيا ڪيو. ها مزو آيو. مزو پيو اچي ڏاڍو. مزو آيو نه بس مزو اچڻ کپي ماڻهو کي سو thank you very much ٻيو ٻڌايو حال احوال ڪو نئون تازو. ها بس اهو توهان سان ڳالهايوسين ڪال لڳي ها. ۽ خوشي ٿي. واه واه مون کي به ڏاڍي خوشي ٿي اڄ ريگيولر ڪالر مختيار رستماڻي به آيو آ توهان به آيا آهيو ڪافي دوست ايندا ڪال تي سو ٻڌايو ڪجهه پنهنجي آواز انداز ۾ آيا آهيو ته. ٺيڪ آ ٻڌايون ٿا. ها. وڇڙي ويو آ وسريو ناهين پري اکين کان ٿي ويو آهين پوء به مون کي منهنجا سائين يادان يادان اڃا مون کي يادان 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 اڃا مون کي يادان. واه. تون ته پڪو آن تنهنجي دل به پڪي آ. تون ته پڪو آن تنهنجي دل به پڪي آ. تڏهن جدائي ڪئي تو ته يڪي آ. ڇا ٿو الائي يار تون چاهين پري اکين کان ٿي ويو آهين پوء به مون کي منهنجا سائين ياد آ ياد آ اڃا مون کي ياد آ ياد آ ياد آ اڃا مون کي ياد آ واه سائين واه مزو اچي ويو زبردست عثمان سائين thank you very much Usman from Pritam Abad ڏاڍو پيارو ڪالر آهي ڀئي زبردست ڪالر آهي ريگيولر ڪالر آهي thank you very much ۽ مان جيئن توهان کي چيو نه مان توهان سڀني کي ڏاڍو مس ڪيو توهان مس ڇا ۾ ڪيو توهان جي انهن گانن کي توهان جي انهن ڪچهرين کي توهان جي انهن ڳالهين کي ڇو ته رات جي پهر ۾ جڏهن ڪوئي نه هوندو آهي ته اسان جو شو هوندو آهي ۽ هن شو ۾ اسان ڪوشش ڪندا آهيون ته ڏکڙا جيڪي هوندا آهن ماڻهن جا، سکڙا جيڪي هوندا آهن، ڏکڙا هوندا آهن، خوشيون هونديون آهن، درد هوندا آهن، اهي ٻڌندا آهيون. ماڻهو ته پئسا وٺندا آهن ڏکن ٻڌڻ جا، ننڍي ڏک جا 200، وڏي ڏک جا 500 ۽ روڄ راڙي جا 1000 رپيا ائين وٺندا آهن پر پاڻ فري ۾ ڏک ٻڌندا آهيون ماڻهن جا. وٺون ٿا ڪال. السلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي مان ڊاڪٽر محمد قاسم سومرو ڳالهايان ٿو مستونگ کان. مستنگ ڪٿان ٿا ڳالهايو؟ مستونگ کان. مستون. جي جي. مستون کان. ڪهڙا حال آهن ڊاڪٽر صاحب خوش آهيو؟ الحمدلله توهان خوش آهيو ٻيو خير آ مان ٺيڪ ٺاڪ سومرو صاحب ڇا حال احوال آ ڪيئن پئي زندگي گذري؟ الحمدلله ڪجهه لاهيون چاڙهيون آهن بهرحال شڪر آ الله جي در تي. اهو ئي ته وقت جو گيم آهي سڄي زندگي آهي ئي اها لاهيون ۽ چاڙهيون لاهيون چاڙهيون نه هجن سڌي ٿي وڃي لائين ته ماڻهو ئي ويو نه هليو. ٽي وي جو آواز بند ڪجو ڊاڪٽر صاحب. جي حاضر سر جي حاضر. ٽي وي جو آواز بند ڪجو ته ڪچهري ٿئي. بلوچستان جي شهر مان ڳالهايو پيا مستونگ مان. جي جي الحمدلله. ماشاءالله مان شو ڏسندا آهيو منهنجو ريگيولر يا ڪڏهن ڪڏهن ڏسندا آهيو ائين نظر پئجي وئي اڄ ته فون ڪري ڇڏي. نه سر ڏسندا آهيون اڪثر ڪڏهن ڪڀار ٽائيم ملندو آهي ته ڏسندا آهيون جو نه ته پوء وري هاڻي ڪلهه کان ته ريگيولر ڏسون ٿا. چلو مهرباني مهرباني ٻيو خوش آهيو ڪو گانو وانو ٻڌايو ڪو گيت غزل گانو. اڇا آواز ته ڪو سريلو نه آهي وري به ڪوشش ڪيون ٿا. توهان کي جنهن چيو آهي نه توهان سريلا نه آهيو اهو توهان جو دشمن آهي وڏي کان وڏو. مان ته چوان ٿو پاڻ کي پاڻ محسوس ڪران ٿو. پنهنجو دشمن پاڻ آ. خيال رک پنهنجو. سڀ خير ٻڌائي گانو. او مان هڪڙو سائين سائين جو ڪلام ٻڌايانو ٿو. سائين ڪهڙو؟ وزير علي شاهه. سائين وزير علي شاهه اڇا اوڪي ٻڌايو. پاڻ تو پيدا ڪيو ڪن مون چيو انسان ڪر پاڻ تو پيدا ڪيو ڪن مون چيو انسان ڪر گهرج هئي توکي گهڻي گهرج هئي توکي گهڻي ڪن مون چيو انسان ڪر پاڻ تو پيدا ڪيو ڪن مون چيو احسان ڪر. واه سائين واه واه ڏکيو گانو ڳايئي دوست ان ۾ معنيٰ سر هيٺ مٿي آ تنهنجا. جي سر. ڏکيو گانو ڳائي پر خير زبردست مهرباني مهرباني صوفي ڪلام هيو thank you doctor صاحب اسان سان ائين ئي تان ڪال ڪندا رهندا ڪيو سو ميسيج دوستن جا آهن دلبر سنڌي مون سان گڏ اڄ اسلام عليڪم دلبر سنڌي فرام ڪراچي آئون ادا صوفي سنگر آهيان پنهنجي شو ۾ چانس ڏيو اچو ڪال ڪيو تان مونکي ڪو سٺو سهڻو گيت ٻڌايو گانو ٻڌايو علي جان مون سان گڏ آهي جي علي شير جتوئي صاحب آهي مهرباني ڇو ڀا ڇو گانو ڪال بال وٺو ڪالس وٺو ٻه ٽي ان کان پوء هلون ٿا ها تڪڙ نه ڪيو سو ڪافي عرصي کان پوء ته ڪالز ڪجهه گهڻيون وٺنداسين دوستن جون سو جناب چيمپيئن ٽرافي جو به آغاز ٿيڻو آهي سڀاڻي کان پنهنجي ملڪ ۾ پاڪستان ۾ اسان جي لاء فخر جي ڳالهه آهي اها ۽ اسان پرائوڊ فيل ڪيون ان شيء کي ته چيمپيئن ٽرافي دنيا جا سڀ ملڪ اسان جي هن ملڪ ۾ اچن آيا آهن ۽ ڪرڪيٽ جو هي ٽورنامينٽ کيڏڻ جنهن ۾ بنگلاديش آهي سائوٿ آفريڪا آهي آسٽريليا آهي نيوزيلينڊ آهي، افغانستان آهي، پاڪستان پاڻ هوسٽ آهي، انڊيا جي ٽيم نه آئي آهي اها دبئي ۾ کيڏندي پنهنجا سڀ ميچز پر هي سڀ جيڪي به آيا آهن انگلينڊ جي ٽيم آهي سو ڏاڍو زبردست توهان جي فيوريٽ ٽيم ڪهڙي آهي اهو به ضرور ٻڌايو اڄ ڪال ڪري وٺون ٿا ڪال اسلام عليڪم. السلام بسم الله بسم الله منهنجا جاني بسم الله عبدالرحمان چاوڙو بلوچستان غزايا کون. ابا ڪهڙا حال اٿئي عبدالرحمان خوش آن چاڪ چڱو ڀلو. خير الله جا احسان بسم الله ڪيائين بسم الله مٺا مٺا الله توکي خوش رکندو ڪامياب هوندين. مهرباني مهرباني ٻيو ڇا حال آ تنهنجو سڀ سيٽ آ طبيعت ٺيڪ آ. خير آ الله جا احسان مالڪ جا ڪرم مس اي ڀيڻا لائيو آيو آ اسان ڏسي ڏسي ڇا اسان ڪيون ڇا ڪيون ڀيڻا توکي ته مزو ئي نه پيو اچي توکي ڇا ته ڪجي ڇا ڪجي يار. توکي ته ڊاڪٽرن جواب ڏئي ڇڏيو پوء تون ڪيئن پيو ڳالهائين. بس ڀيا هلون ٿا ڇا ڪيون بس تنهنجي ياديون نه ٿا وسرن ڪاڏي وڃون. شادي وادي ڪيئي عبدالرحمان؟ نه ٿا ڄن مائي مار پين شل. ڇو ڇو وجه ڇا آهي؟ بس ڇڏ هن شادي کي الا ٻڌاء نه ٻڌاء نه ڇو نه ٿا ڄن ڪو تو ۾ ڪمي هوندي نه ڪا. بس يار وري ڍڪي ڀلي. ڍڪي ڀلي هل صحيح آ ڀلا ڪو ٻڌائي ڪو ڪلام ولام ٻڌائي ڪر بور اسان کي ها ٻڌاء گانو. ٻڌرايان ٿو ڳالهه ٻڌ گانو ٻڌرايان ٿو مان کي گانو ٻڌرائجانء شمن جو اي حسين زندگي وئي خواب هو يا هوا هل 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 فرمائشون نه ڪر فرمائشون نه ڪر پنهنجو گانو ٻڌائي ضمانت ڪرا پنهنجي. ٻڌ ڀلا ممتاز مولائي جو گانو. ها ٻڌ پاڻ وري ممتاز جو ٿو ٻڌائي وري فرمائش شمن جي ٿو ڪري. جاني مڙ مٿان بيٺو آ جڙ توکي قسم آ منهنجو خراب هي موسم آ رهي پو تون رات وسي پئي برسات اڙ مڙ او جاني مڙ مٿان بيٺو آ جڙ توکي منهنجو قسم آ خراب هي موسم آ رهي پو تون رات وسي پئي برسات. پرڙو پئي نه ترڪي، پيڙو پئي نه ترڪي، ٿيئي نه هاڻ مرڙو، پو توکي منهنجو قسم آ، خراب هي موسم آ. هاڻ توکي منهنجو قسم آ رک فون بس عبدالرحمان تنهنجو توکي منهنجو قسم آ رک فون مهرباني مهرباني مهرباني. چلو ڀئي علي آصف علي ڍڪڻ آهي مون سان گڏ وو ڪهاني ٿي چلتي رهي ۾ قصا ٿا ختم هئا Asif Ali D K Dhakan thank you very much ڇا ڪجي ادا ڇا ڪجي ڇا ڪجي thank you very much Asif Ali Dhakan صاحب سو ميسيج جيڪي دوست ڪن ٿا اهي منهنجي پيج تي هليا وڃن ۽ منهنجو پيج آهي راجا ميمن جو راجا ميمن جي پيج تي وڃي ان باڪس ۾ وڃي ميسيج ڪن ته جيئن توهان جو ميسيج شامل ٿئي پروگرام ۾ وٺون ٿا ڪال السلام عليڪم هلو. هيلو السلام عليڪم. وعليڪم السلام. وڏا ڪهڙي خبر آ خوش آهيو خير خبر سڀ سيٽ خبر خير جي آ سڀ ڪير پيو ڳالهائي. علي لغاري صاحب. علي ڪهڙي حال آهن خوش ٻيٺئين. خير خير برا تسان ٻڌايو خير آ. ڪٿون پيا ڳالهائيندئين. جي ميرپور جون. ها. وڏا ميرپور خاص مان ڳالهائين پيا. ميرپور خاص جي ڳالهائيندا پيو ڪهڙي حال آهن خوش ٻيٺئين. خير خير برا سڀ سيٽ اي ون. جيڪر ڪال مست لڳي آ تڏي. هائي هائي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي چلو ڀليڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان پنهنجي محفل ۾ ڇا ڪندا آهيو توهان. جي جي. ڇا ڪندو آ لغاري صاحب. لغاري صاحب ته توهان جو بس ويڊيو ڏسندو آ جو ڪجهه ئي ڪونه ڪندو آ. ويڊيو ڏسندو آ منهنجا. بس ٻيو ڪجهه ئي نه. ڪيترا ويڊيو ڏسندو آ روز منهنجا ڊيلي. الاء تقريبن جام ڏسي ويندا آهيون گنتي ته ڪونه ڪندا آهيون. ها. معنيٰ گنتي ڪونه ٿا ڪيون بس جام ٿا ڏسون. لائيڪ وائيڪ ڪندو آ انهن کي ويڊيوز کي. آهي شڪر توهان جو چينل سبسڪرائب به ٿيو پيو آ. ها چلو زبردست مهرباني مهرباني خوش هجو آباد شو ڏسندو آ منهنجو ٽي وي تي. ماشاء الله هينئر به هلي پيو توهان کي ڏسان پيو. چلو گانو وانو ٻڌائي ڪو پنهنجي آواز انداز ۾. آئون توهان جي آواز ٻڌائڻ مان چاهيان ٿو. هيء حسين زندگي گذري وئي خواب هو يا هوا ڪا خبر ئي نه پئي هوء ڀي چاهه ڏئي ٿورو ويساهه ڏئي پوء پرين هيئن وئي ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي. اوڪي. ماشاءالله ماشاءالله وڏا هڪڙو منهنجي هڪڙي فرمائش هڪڙو گانو فرمائش آئون پنهنجي گهر وارن جي پوري ڪون ڪيان تنهنجي ڪٿان ڪندس بابا ٺيڪ آ okay bye bye thank you very much پاڻ هلون ٿا هڪڙي سٺي سهڻي گاني جي طرف پيارو آواز پيارو انداز آهي گانو آهي احمد مغل جو I hope ته توهان کي ضرور اهو گيت پسند ايندو ۽ هن گاني کان پوء رات وري واپسي اينداسين ڪچهريون ڪنداسين ڪالس وٺنداسين توهان کي ميسيج ڪرڻو آهي ته ڪا سٺي سهڻي شاعري لکي مون کي منهنجي پيج تي موڪليو جنهن جو نالو آهي راجا ميمن سو ضرور موڪليو شاعري پر هاڻي هلون ٿا هڪڙي گاني جي طرف خوبصورت ٽريڪ I hope توهان انجواء ڪندو. هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان programme live with Raja ۾ Sindh T V جو خوبصورت پروگرام رات جي هن خوبصورت پهر ۾ ٻه ڪلاڪ توهان سان لائيو ڪچهريون هوندي آهي ڳالهيون هونديون آهن ۽ هو چوندا آهن نه ته ڪجهه ننڍا ننڍا ڏک ٻڌندا آهيون ڪجهه وڏا ڏک ٻڌندا آهيون ڪنهن جو روڄ راڙو ٻڌندا آهيون ڪنهن جي کل ٻڌندا آهيون ڪنهن جي خوشيون ٻڌندا آهيون ته هو گانو مونکي ڏاڍو پسند آهي ۽ مان هميشه گنگنائيندو به آهيان پنهنجي شوز ۾ ته سڀ مون وٽ دل وندرائين ٿا پنهنجا پنهنجا ٻول سڻائين ٿا تن اڇن ڪارن ڀورن جي ڪنهن سان ڳالهه ڪيان ڪنهن کي دانهن ڏيان. واه واه اسلام عليڪم. وعليڪم السلام. ابا ڪير کوسو ته ڪونهي؟ نه نه زئور آهيان عبدالغني زئور بٺورو کان. عبدالغني زئور فرام ميرپور بٺورو ڪهڙا حال آهن زئور صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. سر سر دعائون سر دعائون. صفا set A one first class. ها زبردست زبردست. اهو ڪٿي آ ميرپور بٺورو. ابا بٺورو ٽي وي جو ته آواز بند ڪر زئور. Bye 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 زماني مون سان ڏاڍو ظلم ڪيو آ فون ڪري وري ٽيليويزن جو آواز کولي اهو وڏو ظلم آ اها دشمني آ پنهنجو پاڻ سان به مون سان به سو ڪوشش ڪندا ڪيو ته جڏهن به لائيو پروگرام ۾ لائيو ڪال ڪيو ته ٽيليويزن جي آواز کي بلڪل بند رکندا ڪيو صرف فون ڏانهن ڌيان ڏيندا ڪيو ته جيئن توهان جو آواز مون تائين صحيح پهچي منهنجو آواز توهان تائين صحيح پهچي. ٺيڪ آ جي. سو محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رات جي هن خوبصورت پهر ۾ شامل رکان پيو ۽ ضرور اهو شعر مان هتي پڙهندم ته جيئن وساري تون ويهي رهين او پرين تيئن وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آ توسان پر پٺ خيالن ۾ پرچان رسان روبرو ٿيڻ منهنجي وس ۾ نه آ تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ منهنجي دردن سان تنهنجو وڃي به ته ڇا مان اڪيلو اڪيلو روئي ته سگهان ٿو پر اڪيلو کلڻ منهنجي وس ۾ نه آ ته هي جيڪو پروگرام آهي هن شو ۾ هن محفل ۾ ڪوشش اها ئي هوندي آهي جيڪي محبوب مٺڙا جيڪي سهڻا ڪالر ايندا آهن اهي کلندا آهن ڪجهه نه ڪجهه ڳالهائيندا ضرور آهن so thank you very much اوهان جو پيار آهي محبتون آهن ۽ ڪوشش ڪندا ڪيو ته رات جي هن خوبصورت پهر کي اڃا وڌيڪ انجواء ڪندا ڪيون جڏهن توهان انجواء ڪندو ته اسان به انجواء ڪنداسين اسان به سٺي طريقي سان توهان سان ڳالهه ٻولهه ڪنداسين ۽ سٺا سهڻا گيت ٻڌنداسين توهان کان ڪجهه ٻڌائينداسين توهان کي ڇو ته رات ٿئي ٿي ته سور جاڳن ٿا پر هتي سورن جو علاج ٿيندو آهي سٺا سهڻا گيت ٻڌائيندا آهيون توهان کي سٺيون سهڻيون ڳالهيون اسان ٻڌندا آهيون توهان کان ٻڌندا آهيون ته هتي سورن جو علاج ٿيندو آهي رات جي پهر ۾ رات ٿئي ٿي سور جاڳن نٿا هتي سور سمهن ٿا سنڌ ٽي وي تي رات جو سور سمهن ٿا. ٺيڪ آ پوء محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس کي گڏ گڏ رکنداسين ڪال سان گڏ اسلام عليڪم. وعليڪم السلام راجا مان علي حسن جتوئي حيدرآباد. ابا ڪهڙا حال آهن چاچا خوش آهيو چاڪ چڱا ڀلا جتوئي صاحب. ٻيو خير خوش آهين هينئر ته هينئر فرسٽ ڪلاس لڳو پيو آهين باڊي باڊي لائي رهيو هئس فرسٽ ڪلاس لڳو پيو آهين. زبر مهرباني مهرباني ٻيو ڇا حال آ توهان جو سڀ سيٽ آ اي ون فرسٽ ڪلاس ڀاڀي خوش آ اسان جي. سڀ سڀ خير لڳو پيو آ بس توکي دعائون پيا ڪيون تون الله ڏسون پيا ٿا توکي ميرپور آيا آهيو نه توهان. نه ميرپور خاص آيو هوس ها مان آيو هوس. ها اڄ وري اهو هيڏي ماتليء جو سڀاڻي آهي. ها اهي شوز ٿي ويا اهي شوز ڪري آيو هوس مان اهي سڀ شوز ڪري آيو هوس. اڇا اڇا ڪيئن مزو آيو شوز ڏٺا توهان اسان جا. آهي مزو ڏاڍو آهي هيڏي ڀاڪر ڀري ڦيرائين. ها ضروري آ ضروري آ ٻيو ڇا حال احوال آ خوش ويٺا آهيو طبيعت ٺيڪ آ. ماشاء الله الله سائين توکي آباد ڪري خوش هج اسان جون دعائون ٿي مهرباني خوش هج آباد هج بس ائين اسان توکي مسڪرائيندا ڏسون ته اسان جي دل خوش ٿئي. ٻيو حيدرآباد جا ڇا حال آهن قاسم آباد جا ڇا حال آهن فيز ٽو جا ڇا حال آهن. بس بس اهو فيز ٽو جا حال اهي جو بجلي گم غيب اهو توهان جو پروگرام ٿيو بجلي غيب. اي جتوئي چوڪ معنيٰ مزي ۾ ناهي هاڻي. ها جتوئي چونڪ مزي ۾ ناهي. اسان جڏهن ڇڏيوسين ته بس معنيٰ پوء مزي ۾ ئي ناهي ها. ها اهو پروگرام وري ٻيو هو هينئر وري ٻيو آيو آهين ڪڏهن هتي ڏسي وڃ. ها ايندو آهيان گهر ته آهي نه اتي پنهنجو اتي رينٽ تي ڏنل آهي ڪرائي تي ڏنل آهي چڪر ته هڻندو آهيان. ها ها چلو ٻيو خير لڳو پيا خوش ويٺا آهيو طبيعت ٺيڪ آهي. ها بس الله جي مهرباني الله جي مهرباني مهرباني خوش هجو آباد هجو سدا سلامت هجو. علي حسن جتوئي فرام قاسم آباد حيدرآباد ڏاڍو پيارو اسان جو ڪالر آهي ۽ اسان جي انهن جي جيڪا وائيف آهي جيڪا اسان جي چاچي آهي اها به ڏاڍي زبردست رات جي پهر ۾ ڳالهائيندي آهي ڪچهري ڪندي آهي ادا علي حسن جتوئي سان گڏ ويهي پروگرام ڏسندي آهي ته پراڻا جيڪي ريگيولر ڪالر آهن انهن کي مان ريئلي سچي پيو ٻڌايان ڏاڍو مس ڪيو مان جڏهن به شوز تي نه هوندو آهيان ته مس ڪندو آهيان سو thank you very much توهان جو پيار آهي محبتون آهن جو ياد رکندا آهيو. ۽ ڏسندا رهندا آهيو ته ڏاڍو سٺو لڳندو آهي. سو محبتون ورهائينداسين، پيار ورهائينداسين، پيار، خوشين ۽ محبتن جي احساس کي گڏ گڏ کڻي هلنداسين رات جي هن خوبصورت پهر ۾. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ الاهي بخش. الاهي بخش بشڪ الاهي بشڪ ڪٿان؟ سبي بلوچستان مان سائين. سبي بلوچستان الاهي بشڪ خوش آهين؟ الحمدلله الله جا احسان توهان ٻڌايو خوش هو سائين. الاهي بشڪ آهين يا الاهي بخش آهين؟ الاهي بخش قادري. الاهي بخش قادري صاحب ڀليڪار ٿا چئون توهان کي قادري صاحب شو ۾ شامل ٿي ويا آهيو رات جي هن خوبصورت پهر ۾. سائين ٻيو ڏهاڙو مان يڪا ٽرائي ڪران ٿو توهان جي. ها ٻيو ڏهاڙو ڇو اڄ مان لائيو ئي اڄ آيو آهيان يڪو منهنجا پروگرام رڪارڊ پيا هليا. اڇا. ها اڄ مان لائيو آيو آهيان. ٻيو ڇا حال آهي ڇا ڪندا آهيو توهان؟ الحمدلله الله جي احسان توهان ٻڌايو خوش. مان خوش آهيان ڇا ڪندو آهين دوست؟ سائين مان فيضان مدينه ۾ بورچي آهيان. ڇا ڪندا آهيو درزي آهيو؟ بورچي بورچي ماني پچائيندو آهيان طالبن جي. اڇا ڪراچي ۾؟ نه سبي بلوچستان ۾ سبي بلوچستان ۾ چلو ويري گڊ ڇا سٺو ڇا پچائيندا آهيو؟ ٻيو خير آ سائين خوش آهيو. خير آ مان امن لڳو پيو آ پچائيندو ڇا آهين سٺو؟ سائين جيڪو چئو لنگر پچائيندا آهيون دال پچائيندا آهيون. توکي ڇا پسند آ تنهنجي هٿن جو ڇا سٺو لڳندو آ توکي؟ سائين اڪثر اسان وٽ سبزي اور دال. ها چلو ويري گڊ. وري مدرسن ۾ ڇيلا ايندا آهن ته ڪڙهائي. هائي ڙي هائي واه مٽن ڪڙهائي معنيٰ ائين. چلو مهرباني مهرباني قادري صاحب شو ڏسندو آ نه منهنجو. ڪيو سائين ناز جا عارفانه ڪلام. چلو ويري گڊ مهرباني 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 قادري صاحب thank you ادو اسان سان گڏ گڏ ڀئي سبي بلوچستان کان thank you very much دوست بورچي هيو ۽ اتي فيضان مدينه ۾ ڏاڍا سٺا طعام ٺاهيندو آهي ۽ جڏهن مٽن جي ڳالهه ٿيندي آهي نه پوء دل چوندي آهي کائجي آهي ٿورو مٽن چوندا آهن ته ماڻهو گهٽ کائي ڇو ته ڪوليسٽرول وڌندو آهي دل جي بيماري وڌندي آهي پر ڇا ڪجي ماڻهو چوندا آهن نه ته جيڪو پسند جي شيء هوندي آهي اها پسند جي ئي هوندي آهي. سو کائڻ پيئڻ جو جيڪو سين آهي اسپيشلي مان هن دفعي دوستن سان ويم ته ڏاڍو زبردست مزو آيو جي نوابشاهه ويم ته پهريان پهريان نوابشاهه اسان شوز ڪياسين ته نوابشاهه جو حال احوال ڏيان ٿو ڪال وٺان هڪڙي اسلام عليڪم هلو. اسلام عليڪم. وعليڪم السلام ڪير پيو ڳالهائي؟ جي مين پرڳڻي مٺياڻي شهر کان ضلع نوشهروفيروز. مٺياڻي کان ڪير؟ نالو مهر دين. جنيد جنيد. جنيد. جي جي سر جي. جنيد صاحب ڪهڙا حال آهن توهان جا خوش آهيو چاڪ چڱا ڀلا. جنيد مان ٺيڪ ٺاڪ مٺياڻي مان ڳالهايو پيا پهريون دفعو آيا آهيو پهريان ڪال ڪري چڪا آهيو. نه سر پهريون دفعو آ. ڪيئن لڳندو آهي شو اسان جو هاڻي ڏٺو آهي يا پهريان ڏسندا هو. جي هاڻي ڏٺو آ نه هاڻي ئي شروع ڪيو آ سر. ٻيو ڇا حال آ خوش آهيو ڇا ڪندا آهيو توهان. مان حافظ قرآن آهيان سر الحمدلله. ماشاءالله ماشاءالله ويري گڊ ڀليڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان پنهنجي هن خوبصورت محفل ۾ مٺياڻي جا ڪهڙا حال آهن. مٺياڻي به ٺيڪ آ آئون هڪڙي نعت ٻڌائڻ چاهيندس. ڀلي ٻڌايو ڀلي ٻڌايو. نعت آهي حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه جي شان ۾. جاني ٻڌايو ٻڌايو نعت ٻڌايو نعت ته منهنجي خيال سان نعت رسول مقبول صلي الله عليه وسلم هوندي آ. ها هي شعر آهي هڪڙو حضرت عمر فاروق جي شان ۾. شعر آ ٻڌايو شعر ٻڌايو جي پليز. جو در ڪعبي کا کلوائي اسي فاروق ڪهتي هين جو آئي اور ڇا جائي اسي فاروق ڪهتي هين عمر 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 دلبر و دلدار عمر هر دل کا پيار عمر خوشبو بهارو. اري تانجي ڪال ڊسڪنيڪٽ ٿي وئي يار آٽو تي ڇا ڪجي ڇا ڪجي بيلنس جو ڪو اشو هيو سو ماشاءالله زبردست زبردست thank you very much اوهان پروگرام ۾ شامل ٿيا ٿا ۽ بلڪل حقيقت آهي ته اهي ئي محبتون آهن اهي ئي پيار آهي ۽ اهي ئي اصحاب ڪرام جن کي اسان فالو ڪندا آهيون ۽ اوور آل پنجتن پاڪ کي اسان فالو ڪندا آهيون پنهنجي نبي ڪريم صلي الله عليه وسلم جي زندگي کي اسان فالو ڪندا آهيون ته بلڪل اها ئي زندگي آهي اها حقيقت آهي سو thank you very much اوهان پروگرام ۾ شامل ٿيا 0213512296 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو ميسيج دوستن جا آهن ته ميسيج پروگرام ۾ ڪجهه شامل رکون پر ميسيجز کان پهريان مان توهان کي ٻڌايم پي ته جيڪو آهي سو نوابشاهه جڏهن اسان پهتاسين نوابشاهه ۾ منهنجا دوست تمام زبردست امتياز کيريو وارا اينڊ وسيم مشتاق وارا ان سان گڏ ڏاڍا زبردست مطلب ڇو ته نيو ايئر جيڪو آهي سو منهنجو نئون سال جيڪا شروعات ٿي اها نوابشاهه ۾ ٿي شوز ڪيا اتي اتي ئي نيو ايئر ٿي۔ بريڪ وٺون ٿا هڪڙو بريڪ کان پوء وري واپس ٿو اچان پوء نواب شاهه کان وري اڳتي ٿا گهمون هلي. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار ڀلي خواخ تي پخر راڳ لي ڀلي ڪري آيو وي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي زندگي ڏاڍي ڏکي آ پيارا زندگي کي آسان ڪرڻو پوندو زندگي تڏهن آسان ٿيندي جڏهن اسان پنهنجو پاڻ کي سمجهنداسين پنهنجي آس پاس وارن ماڻهن کي سمجهنداسين ڪوشش ڪنداسين ٻين کي ٻڌنداسين ۽ جڏهن اسان ۾ ٻڌڻ جي اهو چوندا آهن نه شڪتي نه هوندي، ٻڌڻ جي صلاحيت نه هوندي ته پوء اسان ڪجهه نه ڪري سگهنداسين. زندگيء کي خوبصورت ٺاهڻو آهي ته ٻين کي ٻڌڻ سکو ۽ جڏهن توهان ٻين کي ٻڌڻ سکندو ته آٽوميٽڪلي ڪافي شيون سمجهي ويندا. سو ميسيج دوستن جا تمام گهڻا آهن. هڪڙي دوست الله وڌايو صاحب موڪليو آهي. آهي راجا ڀائي الله وڌايو مهر گهوٽڪي ڏهرڪي kindly share my views I am trying on call but lines is too busy so kindly thanks ادا. حاضر ادا. چيائين پاسي ۾ ويهه. چيم نه مان تنهنجي پاسي کان نه تنهنجي سامهون ويهندس. چيائين ڇو؟ چيم اسين عبادت گاهن کي پئي پٺي ناهيون ڏيندا. چيائين حق تي توکي ماڻهو ڪافر ٿا سمجهن. چيم مان مؤمن ڪڏهن هيس. ڇا ڪجي ڇا لکيو اٿئي مٿس. ها جي ته محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس کي اوهان جي محفلن ۾ شامل پيا رکون. لائيو ڪالز ته آهن ئي آهن پر دوستن جا ميسيج به تمام گهڻا آهن. سو فائزه پري کي به سلام ٿا ڪيون. فائزه ڪهڙا حال آهن توهان جا؟ توهان خوش آهيو؟ چاڪ چڱيون ڀليون. اوهان کي ڀليڪار ٿا چئون ۽ ڇا ڪجي ڇا ڪجي. مسڪان علي فرام ڪراچي اسلام عليڪم. وعليڪم سلام. اڙي اڃا تائين جاڳي پئي آ اريبا. ها اڄ لائيو هو آئون انتظار ڪري ڪري ٿڪي پيس پوء هاڻ هير ڪال لڳي. ڪهڙا حال آهن اريبا خوش آن چاڪ چڱي ڀلي آن. ها آئون چاڪ چڱي ڀلي آن توهان چاڪ چڱا ڀلا آهيو. مان چاڪ چڱو ڀلو آن تو مونکي مس ڪيو نه ڪيو صحيح ٻڌا. مس جام ڪيم ٻيو انتظار به جام ڪيم ته ڪهڙو گانو ڳائي مس ڪندي ياد ياد ڪندي. ٺٽي ۾ جشن جمالو ڪونه ڪيو. ٺٽي ۾ ڪيو. ڪيڏي مهل؟ ٺٽي ۾ به ڪيوسين ڀئي ٺٽي ۾ به شو ڪيوسين اسان ڇو ٺٽي آيو هوس مان. اسان کي ڪونه خبر پئي پوء. بس ڪنهن کي هاڻي خبر پوي نه پوي اسان ڇا ڪيون اسان شو ته اتي ٺٽي ۾ ڪيوسين. نه ٺٽي ۾ توهان ڪيو ئي ڪونه مان ته ٽي وي ۾ ڏسي نه ٺٽي ۾ شو ڪيوسين ڏاڍو زبردست شو ڪيوسين ٺٽي وارو ٺٽي ۾ آخري شو ڪيوسين اسان. نه آخري شو ته اڃا هاڻ ٿيندو نه. ٿي ويو ٿي ويو بس ڪري ڪري ڇڏيوسين. نه اڃا هڪڙو رهيل نه. اي گل رهيل اي هلن پيا بس اي ڪري آياسين. اي ٻڌاء ٻيو تون مونکي مس ڪيو ياد ڪرڻ مهل ڪهڙو گانو ڳايو تو. مان الائي مس ڪيم جام جام مس ڪيم جو توهان کي ٽي وي تي آئون ڏسندي هيس. چلو زبردست پروگرام انجواء ڪئي منهنجا. ها ڪيم. بجلي ئي وئي هلي هير هير. اي بجلي هلي وئي توکي ڇا ڪجي ڇا ڪجي. چلو آئون دعا. توهان کي هڪڙو سونگ ٿي ٻڌايان. ٻڌاء ٻڌاء جلدي ٻڌاء. ساري دنيا تي جيت ڪين آئي هون ادھر تيري آگي مين ھارا ڪيا تون ڪيا ڪر مين دل ڪا راز ڪهتي هون ڪي جب جب سانسين ليتي هون. تيرا هي نام ليتي هون يه تون ڪيا ڪيا يه ڪيون تون ني ميري فرصت ڪي ڪيون تون ني دل مين اتني حرڪت ڪي يه تون ني ڪيا ڪيا ڦرون اب مارا مارا مين چاند ڪا بڇڙا تارا مين. Okay thank you very much Areeba Areeba from Makli بھائي السلام عليڪم ميري امي آپ ڪو سلام ڪه رھي ھين راجا بھائي آپ ڪا شو بھت پسند آتا ھي ھمين اوھان لکيو ته مان ڄاڻان ٿي مان ڄاڻان ٿو تون ڌاري آن مان ڄاڻان ٿو تون ڌاري آن مان ڄاڻان ٿو تون ڌاري آن مون کي سنڌ جي آن پر پياري آن تنھنجي ذات جدا ھر بات جدا جذبات جدا فڪرات جدا سر ساھ مان توتان صدقو ڪيان اڄ مون کان پڇي ٿي پردو ڪيان. تنهنجي معصوميت جي ساک کڻان، تنهنجي ڳلڙن تان مان باک کڻان، منهنجي من ۾ ڏاڍي اوندهه آ. مسڪان علي ڪراچي. Muskan thank you very much توهان کي ڀليڪار ٿا ڪيون دل جي گهراين سان مسڪان اسان سان گڏ گڏ وئي سو زماني هو ڪونه چوندا آهن زماني مون سان ڏاڍو ظلم ڪيو آ مون کان ڌار منهنجو صنم ڪيو آ زماني مون سان ڏاڍو ظلم ڪيو آ آهاها ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. رات ٿئي ٿي سور جاڳن ٿا رات جي هن خوبصورت پهر کي تڏهن ئي اسان انجواء ڪندا آهيون جڏهن اسان کي سٺيون سٺيون ڪالس لڳنديون آهن ماڻهن جون ۽ جڏهن لائيو اسان ڪچهري ڪندا آهيون گپ شپ ڪندا آهيون ته ڏاڍو سٺو لڳندو آهي سو لائيو وٿ راجا وري آغاز ٿي چڪو آهي لائيو هاڻي مان اچي چڪو آهيان واپس سو سومر اڱارو رات جو 9 کان 11 تائين توهان سان ٿيندي ملاقات کوڙ ساريون ڪچهريون ٿينديون ۽ رمضان ۾ وري کوڙ سارا ٻيا پروگرام جيئن گيم شو رمضان ۾ ڪنداسين ته وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. هلو. سر السلام عليڪم. وعليڪم السلام ادا. راجا سائين خوش آهيو طبيعت ٺيڪ آهي. الحمدلله منهنجا راڻا ڪير پيو ڳالهائي. سائين غني زهور ٿو ڳالهايان بٺوري کان. اي غني خوش آن چاڪ چڱو ڀلو. سر سر دعائون سر دعائون. اي سويل ٽي وي جو آواز وڌائي ڇڏيئي صفا. ها اهو مون بند ڪري ڇڏي ٽي وي سر اهو مٿان کان بند ڪري ڇڏيم. ڇا ڪندو آن غني. سائين آئون ٺيڪيدار آهيان. ٺيڪيدار آهيو ڇا جا ٺيڪا کڻندا آهيو. سائين گورنمينٽ جا ٺيڪا کڻندا آهيون. ها شو شو ڏسندا آهيو اسان جو. جي سر. شو ڏسندا آهيو منهنجو نه. بلڪل باقاعده باقاعدگي سان راجا جا شو ڏسندا آهيون سر. باقاعده ڏسندا آهيو باقاعده. ميرپور بٺورو ڪٿي آهي. جي سر. اهو ڪٿي آهي ميرپور بٺورو. سائين اهو ڊسٽرڪٽ سجاول. سجاول ۾ آ مان چوان ڪٿي آ ميرپور بٺورو مونکي ذهن ۾ نٿو اچي سجاول ۾ آ. ڊسٽرڪٽ سجاول پهرين اسان جو ڊسٽرڪٽ ٺٽو هيو. ها هاڻ سجاول ٿيو. اسان جو ڊسٽرڪٽ سجاول ٿيو آ. چلو زبردست ٻيو ڇا حال آ ميرپور ساڪرو ٻنهي پاسي آ نه. ها بلڪل ميرپور ساڪرو بلڪل اسان سان آهي پر اهو هاڻ ڊسٽرڪٽ ٺٽا ۾ آهي. ها چلو ويري گڊ. ميرپور بٺورو جيڪو آهي اهو ڊسٽرڪٽ سجاول ۾ آهي سر. چلو زهور صاحب ڪو ڪلام شلام ٻڌايو ڪو گانو شانو ٻڌايو آيا آهيو ته. هلو. ڪو ڪلام ولام ٻڌايو ڪو گانو وانو ٻڌايو. هيلو. اوڪي جي پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان ته وري اوهان سان سومر تي ٿيندي ملاقات تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو ۽ لائيو پروگرام ۾ وري ڪچهري ڪنداسين سومر تي انشاء الله ويندي ويندي سٺو سهڻو گيت اوهان سڀني پيارن جي لاء پيارو آواز پيارو انداز گانو ڏاڍو زبردست هوندو ان کي توهان انجواء ڪجو مون کي منهنجي پوري ٽيم کي دعائن ۾ ياد رکجو وري اوهان سان ملاقات ٿيندي سومر تي love you all good night take care Allah. وري وري تنهنجي ياد اچي پئي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.